درساں چہ ساری من واجہ حسین واڈیلا و مولانا صاحب ءَ را اے کامیابیں تحریک ءِ چلائینگ ءَ مبارک بات دی۔ کہ 20، 25 سال ءِ سیاست ءَ اے پیمیں آجوئی، اے پیمیں مردمانی توکا شعور، 9000، 10,000، 20,000 جنینانی ریلی، چکانی استیں ریلی، اے وت مئے معاشرہ ءِ توکا یک انقلابی استیں، چہ یک انقلابی آورتگی، اے استیں شمئے درائیں سنگتاں من وتی طرف ءَ مبارک بات دیاں۔ او درساں چہ مستریں کامیابی شمئے سنگتانی او مولانا صاحب ءِ، حسین صاحب ءِ او باقی شمئے پوریں ٹیم ءِ ایشیں کہ ایشاں یک تحریک ءَ را کوٹ ءِ توکا چونو تبدیل کتا، یعنی اے گنجیں گوادر کہ ادا مختلفیں پارٹیانی گڑھ بوتا، اولا استے نیشنل پارٹی ءِ گڑھ بوتا، پدا استے بی ایس او سوب ءِ حوالہ ءَ عابد سہرابی یعنی گروپ ءِ گڑھ بوتا۔ نوں واجہ میر غفور ءِ استے گڑھیں، واجہ حسین ءِ و پی این پی ءِ گڑھ بوتا۔ اے ہرچی کہ آہانی مردماں درا یک جاگہ بوتگاں، چار کتاب ءِ نام ءِ سرا شما چار کتابی گوشتا۔ اے استے عام مردماں اے بلائیں میر و معتبراناں استے دور داتا، اے یک مزنیں انقلابے استے اتکگاں۔ باقی یک سنگتے ءَ گپ جا ادے ہما مولانا صاحب دو استے طریقہ کار ءَ۔ یکے و ہمیش شما کنگ ءَ مزاحمت ایں۔ یکے و ایشے چو مئے پیمیں ما مزاحمت کتا بھی نوجوانی ءَ، پدا استے وتارا جاگہ نہ جاگہ ٹہینتا۔ او بالفرض استے انو جام گورنمنٹ ءَ کہ ما استے جام ءِ نزدیک ءَ بوتگوں، منی سرا باز مردم ءِ سرا الزام ایشی کہ اے وجہ ایم پی اے بھی کار نہ کن، اے ایم این اے بھی کار نہ کن۔ بالفرض استے واجہ عیسیٰ نوری ءِ سرا اے الزام ایں کہ 5 سال ءَ مئے ملک ءِ ایم این اے بوتا، او ایشی نام ءَ استے پورے ڈسٹرکٹ ءَ یا مکران ءَ ما نیش کتا کہ یک کارے کتگی۔ ہمے پیما استے مئے دوستے سنگتے مرچی منا استے شاں تجویز داتا کہ ڈسٹرکٹ ءَ استے تو بوشت۔ او مرچی استے بغیر منی مشورہ و بغیر گلہ و ناراضگی ءَ منا یلہ داتا، منا بلے ایشی افسوس نہیں۔ او آ ہوں ادا ایم این اے بوتا 5 سال ءَ، یعقوب بزنجو، آئی ءِ ہوں نام ءَ ادا کس است ہچ کار و ڈیولپمنٹ و ہچ چیز ما است نیش کتا۔ بلے منی سرا الزام اے بوتا، اے گوستگیں بجٹ ءَ چہ ساری آخری جام کمال ءِ بجٹ ءَ کہ استے غیر منتخب نمائندہ ایں، بلے بجٹ ءَ برائینی و پیسہ پورے بلوچستان ءِ گوادر ءَ برگ ءَ۔ منی خلاف ءَ نعرہ لگتا۔ بلے ہمے استے موقع کہ اللہ منا داتا، یا 3 ماہ وزیری داتا، ما استے پسنی آپ ءِ مسئلہ حل کتا، ما گوادر ءِ آپ ءِ معاملہ استے بہتر کتا۔ ہمیدا استے ادا مشہور و معروف ایکسین کہ گوشی کسے کشت نہ کن۔ منی وزیری ءِ 2 ماہ ءِ توکا من ایشی ءَ را کشت و دانکہ منی گپ چلتا، ادا استے مرد استے پوسٹ نہ بوتا۔ مرچی عمل ءَ پدا مئے سرا آورتا۔ او ادے ہر تحصیل ءَ کالج، بوائز گرلز، ادے ہر تحصیل ءَ استے اسپتال، 5 سال ءَ 50، 60 کروڑ روپے پسنی ءِ واسطہ یا اچو کہ ادا جی ڈی اے پسنی ءِ واسطہ عمانی گرانٹ اسپتال ہم منظور کتا۔ اے دراہ مئے استے واجہ عمل ءَ داشتگاں، بلے ما اے کار دیما برتگاں۔ نو گپ ءِ مقصد ہمیش ایں، نو باید اے تحریک ءَ را انچیں شکل مردم 6 ماہ ءِ توکا، سالے ءِ توکا بداں کہ آؤکیں الیکشن ءَ شمئے ہمے تحریک ءِ مردم ادا پارلیمنٹ ءَ بیاہاں و ادا شمئے ہمے تحریک ءِ مردم حکومت ءَ برواں، ہمے پوزیشن آنی سرا بننداں، آہاں کار کت نہ کتا، شما کار بکنے پیش بدار۔ یک جو منی تجویز ہمیش انت۔ دومی، ما زندگی ءَ احتجاج کتا، ما زندگی ءَ احتجاج کتا، بلے احتجاج، ہرچ احتجاج ءَ چہ رزلٹ داتا۔ ما یونیورسٹی لائف ءَ احتجاج کتا، آئی ءَ چہ رزلٹ داتا۔ شمئے ساری احتجاج ءَ چہ ریلیف ملتا ہے مردماں۔ چی ریلیف ملتا؟ ادا ساری ءَ ٹرالنگ باز بوتا، نوں کم انت۔ ادا مردماں گوشتا اے ناممکن انت کہ ادا ٹرالنگ استے ختم بہ بی، بلے اے ٹرالنگ استے ادا کم بوتا۔ وزیراں کت نہ کتا، شمئے اے تحریک ءَ مولانا واجہ حسین واڈیلہ کتا و پیش داشت۔ دومی ریلیف اے ملتا اے علاقہ ءَ را کہ ادے اچ ما کہ ادا اتکگیں، چاہے کسی وزیری بوتا، میری بوتا، معتبری بوتا یا ٹورسٹ بوتا۔ ما کہ ادا اتکگیں، ادا کسا را ہمے جستے کتا، کدھر سے آ رہے ہو، کدھر جا رہے ہو؟ نوں مارا کسے جستا نہ کن، اے یک سکیں مزنیں ریلیفے کہ مئے استے عزت نفس ادا مجروح بوتا، اے استے، اے کرتتا۔ سیمی ریلیف شمئے احتجاجاں چہ ما سمجھی یا شمئے تحریکاں چہ ما سمجھی مئے مردمانی روزگار ریلیف۔ و آ روزگار چہ کہ منی جندا من کنٹانی بچ کنائینتا، 300 استے لانچ بوتگا۔ ٹوکن سرا بوتا، بالی سرا بوتا۔ مرچی اکسا شناختی کارڈ آ، کائے کہ آ نیست انت، مئے استے 5-6 ہزار مردم گوادر ءَ، مکران ءَ، بلوچستان ءَ کنٹانی ءَ روزگار کنگا ءَ۔ اے بلائیں استے کامیابی۔ نوں یک طریقہ ما و ہمے گپ استے وتی پریس کانفرنس ءَ بھی جتا کہ ما انوں وتی گروپ ءَ یا پینل کہ بنائینتا بوتا بلدیاتی الیکشن ءَ، ما وتی استے ترقی دو، تحریک ترقی دو پینل بنائینتا۔ او ما بھی وتی علاقہ ءَ، اے وڑیں ہچ علاقہ ہی نہیں، اے گوادر ڈسٹرکٹ ءِ توکا کہ اودا ما روڈ ایں، اودا استے اسپورٹس گراؤنڈ ایں، اودا استے چیزے نہ چیزے آپ ءِ مسئلہ ایں، ما نہ کتا۔ مولانا صاحب منی ہمراہ بوتا، ہر جاگہ شتا، مردماں گوشتا، اشانی گونڈیں یا مزنیں یک چیزے نہ چیزے کارے، چاہے دشت بہ بی، کلدان بہ بی، پلیری بہ بی، گوادر بہ بی، پسنی بہ بی، کلانچ بہ بی۔ کلانچ ءَ ما ابراہیم صاحب ءِ استے لوگ ءَ شتگوں، انوں تو برو بجلی ءِ کمبا بھی مکا، اودا استے روڈ ہوں استے۔ احمد، چاچا احمد ءِ لوگ ءَ برو ہوں روڈ ءِ کار بوگ ءَ۔ اودا استے ملا صدیق ءِ بازار ءَ برو ہوں روڈ ءِ کار استے بوگ ءَ۔ اودا تو کپر ءَ برو ہوں روڈ ءِ استے کار بوگ ءَ۔ نوں گپ ءِ مقصد ایش ایں کہ یک نیمے استے شما علاقہ را ریلیف داتا شمئے تحریک ءَ، دومی استے ما ہوں ترقیاتی کارانی حوالہ ءَ ریلیف داتا۔ او واجہ استے حاصل ایں، جان خالد صاحب ایں گون ایں، الہی بخش صاحب ایں، ندیم صاحب ایں، مئے ٹیم ءِ مردماں منا گون ایں۔ اے درستینانی مشورہ منی آہگ ءَ چہ ساری اے بوتا کہ میر صاحب، چہ اے مردماں شتریں مردم مارا نہ رسی، ما درا یکی دومی پاد اتک۔ او نوں یک ہمے منی مشورہ ہمیش ایں کہ ما وتی شما لائحہ عمل ہمے پیم بہ بنائیں، احتجاج بہ بی، پریشر بہ کپی و شمئے چیزے کار بہ بی۔ احتجاج، مزاحمت، اے استے سیاست ءِ یک استے حصہ ءِ۔ بلے صرف احتجاج، او احتجاج، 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 اے وڑ استے پدا دیما چو مبی کہ مردم نقصان بوراں۔ بلے شمئے اے پیم نہیں۔ من کہ ادا اتکگوں، شمئے دھرنا من گندی، ادا استے مردمانی تربیت بوگ ءَ۔ ادا شما کہ ادا تقریر کنے، اے لائف استے چلی، مئے لوگانی درائیں چک، جنین، مردین، شمئے تقریراں گوش دار۔ آہانی استے، شعور استے ڈیولپ بوگ ءَ۔ و اصل انقلاب ہمیش ایں کہ تو مردمانا شعور دیے۔ اے حساب ءَ واسطے شما باز زیادہ کم وقت ءَ باز زیادہ کامیابی استے گتا۔ مرچی ہستے کوئٹہ برو، بلکہ لاہور و اسلام آباد من شتگو صدر پاکستان ملگا۔ من شتگو سینیٹ بلوچستان ءَ چہ پنچ مردم بوتا۔ سینیٹ منا گورنر منی سنگت بوتا، او ہمیں گورنر ءَ چہ ما ادا یونیورسٹی ءِ کار کنائینتا، مرچی یونیورسٹی ءِ چک میں وانگا۔ اے ہوں میں است کامیابی۔ او اشکا گپ نہ جتا۔ یکی من اوشی وجہ تو ہچ نہ ہوتے، تو یونیورسٹی چیا ہوتا؟ من کو میں علاوہ اگر من چار رندا، پنچ رندا گورنر ءِ گوما کسی ملتا و آئی فوٹو ہستا، اخبار آتکا، منی علاوہ گوادر مردم کہیں کہ شتا۔ او پدا اے ریکارڈ گپے۔ او پدا ہمیں گورنر جہاز منی جن سوار بوتا و اتکا شمئے یونیورسٹی شتا و آ باقی اعلان کرائیں۔ تو دیکھے من چون بکئی۔ شمارا کہ میں گپ باور نہ مان، تو غریب مردم وجہ کس کا، غریب گپا کس باور نہ۔ ایم پی اے دروگاں باور کنا، 35 سالے میں لاتے کونسلر وجہ تتکا شتا، موشی بابا ترا چے داتی؟ شی 1000 گھنٹہ ہی داتا، مگوشم مو چلو بے وزیری ترا دئی۔ گوشی مارا دو نوکری لالچ داتا۔ من گو 35 سال ساری پتا لالچ داتا، نو چوکے دے کہ نوکری ملتا؟ گوشی نہ۔ موشی گڑا میں داتگیں چیزاں شما نہ گندے، ایشی دروگاں گندے۔ بلے نو خیر، اے وہ شعور گپے۔ تو گپے مقصد سر ہمیشہ کہ ہستے شما وتی تحریک ءَ منظم بکن و مئے فیصلہ ہے کہ ما شما ہم کوپگ بکن۔ ما شمارا اخلاقی، جانی، مالی، ذاتی تعاون کنیں۔ چیا کہ ما اے تھنا انو اے الیکشن ءَ ما بھی ہمیں حکمران طبقہ، ہمیں حکمران طبقہ کہ ادا ہمیں حکمران مافیا کٹ مرچی کہ درا کوپگ پہ کوپگ ءَ، او یک چیزے مرچی ما شریں چیزے دیستا کہ میں یک جاگہ بوگا ہر کسا کہ 35 سالیں، 40 سالیں، یکی 5 سالہ، یکی جن، یکی ناکو، یکی پت، یکی چک، اے درسیں مردماں کہ ادا حاکمی کتا، مرچی دراستے مئے یک جاگہ بوگا، یک جاگہ بوتگا، اے مئے مزنیں کامیابی۔ تو مئے اصل جہد و ہمیں حکمران گوادر مافیا خلاف ہے کہ ادا چی ہستے آ زر کمائینی خرچ کنگا دگہ جاگہ نہ۔ شیم۔ ہمیں غریبانی شمے دریا بہائیں، دریا۔ شمے دریا بہائیں، اے زر کمائنا، پدا لوگ و جاگہ رواں مسقط و دبئی بندہ۔ نو اشی واسطہ منی ہستے گزارش، میں دوستی سنگتانی مشورہ ہمیش ہے کہ شما وتی احتجاج پیٹرن بہتر بکنیں۔ و یک چیزے، انو بازیں سنگتاں ادا گپ جا، بازیں سنگتاں ادا گپ جا، یک سنگتے پاد اتک ادا، آئی ءَ گو اے پورٹ مارا نہ لوٹ۔ مئے وجہ موقف، مئے مشورہ ہمیش اے پورٹ مارا لوٹی۔ و اے پورٹ ءَ را مئے ہستے خواہش اے، اے جہد اے۔ و 20 سال اے، 15 سال اے مئے جہد اے۔ مئے جہد اے پورٹ بچلی۔ اے پورٹ ہستے کنیکٹ بہ بی سینٹرل ایشیا ءَ۔ اے پورٹ کنیکٹ بہ بی ہستے چائنا ءَ۔ و ادے کلیئرنگ ایجنٹ، ادے ٹرانسپورٹر، ادے ہستے امپورٹر، ایکسپورٹر، ادا چائنیز فیکٹری کہ کاہاں لگا، ادے ہستے مینیجر، ادے ہستے او مئے سیٹانی، مئے گوادر ءِ، مئے مکران ءِ، مئے بلوچ سیٹانی، ادے ہستے آہانی فیکٹری ہوں ادا آہانی گوما بلگا۔ اے ہستے مئے ٹارگٹ۔ دومی ہستے معاملہ ایش ہے کہ ما گوشیں کہ ترقی بہ بی۔ اے امپریشن ءَ مدے او چائنیزانی گپ اے۔ چائنیزانی حوالہ منی مولانا صاحب ءِ کرا تجویز اے، مرچی شمئے درسینانی کرا تجویز اے۔ من یک رندے شتوں لاہوری سنگتیاں مار دعوت کو۔ دعوت ءَ فرینچ ایمبیسڈر گوں سے چار تھنک ٹینک ءَ ایودا اتکگا۔ ہمے فرانس ایمبیسڈر دعوت ءَ موڈ موڈ کے برابر بوت، بلوچی و گوادری و انگریزی حسابا۔ نان مانا چہ رند اشانی موڈ کے بالکل برابر کے بو، منا اے من بوتوں بلوچی، اے بوتا یورپین۔ من ءَ گوشی چائنیز اتکگاں، شمئے سرا اتصال کنگا ہاں، اے چائنیز ہستے، شما چیا نہ دارے؟ من گو بھائی مسئلہ ایشی کہ شما بھی بلائیں ملکے، شما چیا نے ہمے ملک ہستے پیسہ نہ جنے، ادا ترقی نہ کنے؟ گوشی چائنیزانی کرا زر بازیں۔ من گو بچار ہمائیں کہ ما مئے بلوچ سرزمین سرا ای اولی مزنیں انویسٹر آں انٹرنیشنل کہ اتکگا۔ ما چیا چیا بگلینی، ما اے گپا گوشیں تو بیا وتی پیسہ بجن، بلے ہمے تئی کاروبار، ہمے پیسہ چی ما مستفید ببیں۔ او دومی گپ ہمیش ایں، اے پٹھانانی، مولانا صاحب، اے گپا تو ہستے گوش بدار۔ اے گوادر ءِ سی پیک ہستے کہ بنتا، اے پٹھانانی ہستے ڈیمانڈ ایں کہ روڈ ہستے مغربی روٹ بہ بنی، او مغربی روٹ ہستے مارا فائدہ دا۔ پدا مئے دو ایم این ایز بوتگاں۔ مئے بی این پی ءِ اختر جان ءَ قرارداد پاس کتا، بلوچستان اسمبلی، اختر جان ءِ جند ایم پی اے بوتا، امل آئی گوں ایم پی اے بوتا۔ ایشاں اے این پی ءِ گوشگ ءِ سرا قرارداد پاس کتا کہ مغربی روٹ ہستے بہ بنی، اے ہستے سی پیک اے روٹ مہ بی۔ گڑا ایشی ءِ توکا من و رحیم ظفر ءَ تا ٹی وی ءَ وشا پروگرامے کو۔ من گو ما و حیران ہوں، اے پٹھان گوشے روڈ ءَ بیار مئے ملک ءَ گوازین، مئے نزدیک ءَ گوازین۔ روڈ چاہے مغربی بہ بی یا مشرقی بی، کہ گوادر ءَ۔ بلے اے مئے بلوچانی ایم این اے واجہ حاصل خان ہدا مرزی او اختر مینگل خضدار ءِ توکاں چہ روگا ایں بلوچ ایریا ءَ، چہ خضداراں چہ رو مزاریانی علاقہ ءَ، پدا استے پنجاب ءَ چائنا ءَ رو، ای چی ایشی مخالفت کنیں۔ نو گپ ہمیش پٹھان گوشاں کہ گوادر انچیں شریں جاگہے کہ گوادر ءِ روڈ بیدا کنیکٹ بہ بی۔ و ما گوشاں ما استے روڈا نیلا، اے وڑ نہ۔ مئے پالیسی ای بہ بی کہ ما روڈا لوٹیں، ما گوادرا لوٹیں، و مئے گوادر، مئے مسئلہ مولانا صاحب ای بہ بی کہ استے ما گوشیں اے گوادر ءَ شما دبئی ءِ و ترکی ءِ و مسقط ءِ پیما بکن۔ ہمے پیما کہ دبئی ءِ، ہمے پیما گوادر ءَ بہ بنائیں۔ او ادا انو مولانا صاحب یک مسئلہ ایشی، اے باید شما ڈیمانڈ ءِ توکا بہ بی، منی تجویز ہے۔ ادا ہرچ ڈنی مردمے کہ چکرگا کہ یا ادا بزنس ءَ کہ اگا آئی ءَ پاکستان ءِ ویزا گونی، بلے آئی ءَ این او سی گرگ لوٹی فوج ءِ کرا یا انٹیریئر ءِ کرا، یعنی یک انگریزے کہ، یک چائنیزے کہ، بھائی گپ ایشے دانکہ ڈنی مردم ادا نیت ملک و ترقی نہ کن۔ او انگریزانی گوما، چائنیزانی گوما مئے بلوچانی ہچ دشمنی نہیں۔ اگاں مئے وت اڑگے ہستے، مئے ہمے ملک ءِ توکا ہمے ظالمیں اولا وتی حاکمانی گوما، پدا ہمے ظالمیں ملک ءِ حاکمانی گوما کہ مئے حقا جنگا۔ بلے اگر ڈنی مردم ادا چکرگا کہ مئے ٹورزم بڑی، بلے بڑی، اے بایدیں این او سی ملوٹا، کسیا پاکستان ویزا گتا، آئی مئے ملکا بلا۔ اے ہستے وتی منی تجویز ہے کہ شما وتی توکا بکنے۔ باقی مختصر اے ما گپ زیادہ جتا، بلے منی گپ ءِ مقصد ایشا کہ اے امپریشن بالکل مبی۔ ما بایدیں ہمے گپ ءَ بگوشاں کہ ما چائنیزانا ویلکم کنیں۔ گوادر پورٹ مئے وتی پت و پیروکی پورٹ ایں۔ چائنیز ءَ تھنا بنائینتا، مارا ادا کاروبار بہ بی، بلے کاروبار مارا برس۔ ما اے گپ ءَ بن مجنیں کہ ادا کاروبار بند۔ و دومی شما، ما ہم کائیں پدا جدا شمئے گوما مشورہ کنیں۔ شمئے تحریک ہمے کہ طریقہ کار ایں، من سمجھی ایشی انگا بہتر بنائینگ ءِ ضرورت ایں۔ و اے امپریشن ءِ ضرورت بہ بی کہ ہستے ما احتجاج کنیں و احتجاجاں چہ رزلٹ ایں۔ شما رزلٹ داتا، صرف احتجاج بوگا ایں، رزلٹ بوگا نہیں، ایشی ءَ پدا مشورہ کنیں کہ چہ پیم پریشر ڈیولپ بکنیں کہ کم وقت ءَ ایشانی سرا زیادہ بوجھ بے و شمئے علاقائی معاملہ حل بہ باں۔ بلے یک گپے ءَ من کنفرم ہوں۔ زی اگاں شما مئے گوما احتجاج ما یک جاگہ مکتیں، ما وتی سیٹ نہ کٹتگ۔ یہ بھی ملک کی بدنصیبی ہے، یہ بھی اس ملک کا سب سے بڑا بدنصیبی ہے کہ جب تک لوگ سڑکوں پہ نہیں آتے، جب تک لوگ احتجاج نہیں کرتے، یہ ان حکمرانوں کے کانوں پہ کوئی وہ جوں نہیں رہی۔ تو یہ بھی اب حکمرانوں کو بھی اپنا رویہ بدلنا پڑے گا۔ اگر کوئی آدمی بغیر احتجاج کے بھی آتا ہے، آپ کو کوئی اچھا مشورہ دیتا ہے جو اس ملک کے لیے اور علاقے کی ترقی کے لیے ضروری ہے، خدارا اس کو مان لیا کریں۔ مطلب ضروری ہے کہ جب تک لوگ روڈوں پہ بیٹھیں، سڑکوں پہ بیٹھیں اور پورے کاروبار کو ڈسٹرب کریں، تبھی آپ ان کے پاس جائیں گے؟ جب تک آپ کو کوئی اچھا مشورہ دے، آپ اس کو نہیں مانیں گے۔ باقی یہ ہے کہ یہ جو مطالبات ہیں، یہ کتنے معصومانہ مطالبات ہیں حضرت۔ یعنی ہم لوگ 1 ارب ڈالر کے لیے I am F کے پاس جاتے ہیں، 1 ارب ڈالر کے لیے۔ اور اگر اس سمندر میں یہی وارنٹ نہ ہو جس پہ پوری دنیا میں پابندی ہے، جس نے کراچی کے سمندر کو بانجھ بنا دیا ہے، اگر یہ وارنٹ نہ ہو اور یہاں فشریز کو ہم ترقی دیں، تو میں آپ کو بتاؤں، 1 ارب ڈالر کا ہم یہاں سے ایکسپورٹ کر سکتے ہیں، ہمارے لوگ بھی معاشی حوالے سے ترقی کریں گے، یہ ملک بھی ترقی کریں گے۔ اور اگر یہاں کے لوگ احتجاج کرتے ہیں کہ ٹرالنگ بند کر دو، تو ہم کہیں گے وہ خراب ہیں، وہ بیوقوف ہیں، ان میں عقل نہیں ہے، یا جو لوگ ٹرالنگ کراتے ہیں، جو تھوڑے سے پیسوں کے لیے یہ ہمارے اس ملک کا مجموعی مفادات کو نقصان پہنچاتے ہیں، وہ ٹھیک ہے۔ یہ تو ہمارے حکمرانوں کو بھی سوچنا پڑے گا۔ اور میں اس پروگرام کے توسط سے، مجھے پتہ ہے آج کل حق دو تحریک کے ہر پروگرام کو لوگ دیکھتے ہیں اور بڑے بڑے لوگ سنتے بھی ہیں، رپورٹیں بھی بناتے ہیں۔ تو اس پلیٹ فارم کے توسط سے میں ایک بات کہوں گا کہ یہ بلوچستان کے اوپر اگر ہم جو اصل حکمران ہیں یا یہاں کی جو قوم پرست پارٹیاں ہیں جو اس گناہ میں شامل ہیں، ایک اس طرح کے نشئی آدمی کو جو پورا دن سوتا رہے اور رات کو مدہوش رہے، وہ جب اس ملک میں ہم وزیر اعلیٰ بنا کے بٹھائیں گے صوبے کا، جہاں لوگ یہاں ناراض ہوں، جہاں لوگوں میں نفرتیں پہلے ہوں، جہاں لوگ پہلے سے زخمی ہوں، ان کو اس زخموں کو مرہم کی ضرورت ہو، اور جو خطہ، جو صوبہ پاکستان کا مستقبل ہو، کیونکہ سی پیک بھی ادھر ہے، ریکوڈک بھی ادھر ہے، گیس بھی ادھر ہے، اور پاکستان کے معاشی ترقی کا جو گروتھ کا انجن ہے، وہ بھی بلوچستان ہے۔ ادھر جب اس طرح کا آپ لوگ بندہ بٹھائیں گے تو لوگ آپ سے خوش نہیں ہوں گے، لوگ آپ کو لعنت اور ملامت کہیں گے۔ یہ جو ہے مختصر میری بات۔